آقا صلي الله عليه وسلم سان محبت، لا يؤمن احدڪم حتي اڪون احب اليه من والده وولده والناس اجمعين. فرمايو اهو ماڻهو مؤمن ناهي جيسين تائين ڪي مان محمد ڪريم سان پيار ڪري پنهنجي ابي امان کان وڌيڪ، پنهنجن ٻچن ٻارن کان وڌيڪ، سڀني ماڻهن کان وڌيڪ، حتيٰ ڪي پنهنجي جان به ايڏي پياري نه هجيس، ان جان کان وڌيڪ مان محمد پيارو هجانس، اهو ماڻهو مؤمن آ. چئو سبحان الله. نظر ڪئي سي صحابه ڪرام ڏي ته صحابه ڪرام رضوان الله تعالٰي عليهم اجمعين جي جماعت ڏي نظر ڪيو. ته انهن کي پنهنجا ٻچا ايڏا پيارا نه ها، پنهنجو ابو امڙ ايڏو پيارو نه هو، حتيٰ ڪه پنهنجي جان به ايڏي پياري نه هئي، پنهنجي جان کان وڌيڪ به مٺو محمد وڌيڪ پيارو هو. وٺي هلان توکي سيدنا ابابڪر صديق رضي الله تعالٰي عنه. آقا صلّي اللّٰه عليه وسلّم جو جڏهن ڪلمو پڙهيائين، حضور انور صلّي اللّٰه عليه وسلّم جي ڪلمي پڙهڻ کان بعد ۾ سيدنا ابابڪر صديق رضي الله تعالٰي عنه در در تي وڃي ڪري الله جي توحيد جو پيغام پهچائيندو هو. هڪ ڏينهن ۾ ست ماڻهو ڪلمو پڙهي مسلمان بڻجي ويا. سيدنا ابابڪر صديق رضي الله تعالٰي عنه کي مڪي ڪعبة الله جي اندر قاتلانه حملو ٿيو. ان زماني ۾ نه ابو مسلمان نه امڙ، ان جي باوجود به سيدنا ابابڪر صديق رضي الله تعالٰي عنه خدا جي ذات جو قسم آ ڪعبي ۾ رب جي توحيد جو اعلان پيو ڪري. هي ابابڪر صديق رضي الله تعالٰي عنه کي جڏهن مار ملي، قبيلي جا ماڻهو آيا، سيدنا ابابڪر صديق رضي الله تعالٰي عنه کي جڏهن کڻي ويا، سڄو ڏينهن بي هوش، شام جو ٽائيم ٿيو، امان به مسلمان نه هئي، ابو به مسلمان نه هو، ابو مٿان بيٺو هو، ويٺو ٿو چئي ڪلمني يا ابا بڪر، ابوبڪر مون سان ڳالهاء، امان پاڻي جهليون بيٺي آ، شام جو ٽائيم ٿيو، جڏهن سيدنا ابابڪر صديق رضي الله تعالٰي عنه جي جسم ۾ هوش آيو، چرپر ٿي، هيڏي به ڏٺئي هيڏي به ڏٺئي، امان ڊوڙندي آئي، ماني گهرندو يا پاڻي، اکيون کولي ڪري خدا جي ذات جو قسم سيدنا ابابڪر صديق ان ٽائيم تي جيڪي زبان تي لفظ آيا اڄ به حديث جي ڪتابن ۾ سون جي پاڻي سان لکيا پيا اٿئي. اکيون کولي ڇا ٿو چوي؟ چئي ٿو ڪيف حبيبي ڪيف حبيبي رسول الله. سبحان الله ائين ٿا ڪيو ڄڻ ناڙيء کان بند آيا. جيڪو ڏاڍيان سبحان الله چوندو مون سان گڏ مديني هلندو. ٿورو محبت سان سبحان الله معنيٰ منهنجو الله پاڪ آ. درگاهه هاليجي شريف مان سبق به اهو ملندو آ ته الله الله پاڪ آ. چئو الله پاڪ آ. اهو ئي سبق آ. اهو ئي رب جو نالو آ. منهنجو شهيد خالد محمود نور الله مرقده فرمائيندو هو، سبحان الله ڇڙو مان کي نه وڻندي آ، منهنجي الله کي به ڏاڍي وڻندي آ. امان ٿي چويس پٽ، چئي ٿو امان منهنجي سائين جو ڇا حال آ؟ چويس پٽ پاڻي ته پي، سڄو ڏينهن مار ملي اٿئي. بي هوش، پاڻي ته پي. چئي ٿو امان پاڻي نه پيئندس جيستائين منهنجي محبوب محمد ڪريم جو مون کي خبر نه ڏيندي. چوي ٿو توکي خبر ناهي؟ چوي ٿو امان پاڙي ۾ مائي مسلمان اٿئي. اها عورت آئي. چوي ٿو ڪيف حبيبي رسول الله وڪيف حاله واصحابه ڇا حال آ منهنجي سائين جو ۽ منهنجي سائين جي صحابه ڪرام جو. چويس ٿي هي تنهنجو پيء ماء بيٺو آ ڪافرن کي ٻڌائيندء. چوي ٿو نه نه مون کي کولي ٻڌاء. الله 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 الله. چوي ٿي الحمدلله سائين دار ارقم ۾ موجود. امان ٿي چويس او منهنجا ٻچڙا پنهنجي يار پنهنجي مرشد جو احوال ٻڌي هاڻي ماني ته کاء پاڻي ته پي. چوي ٿو امڙ ڪنن سان ٻڌو اٿم جيسيتائين اکين سان نه ڏسندومانء نه ماني کائيندس نه پاڻي پيئندس. ڪنهن الله واري چيو پرواني ڪو چراغ بلبل ڪو ڦول بس ليڪن صديق ڪي ليي هي خدا ڪا رسول بس. ڏاڍا ته چئو. هي ناهي، هي صفا، هي صفا درويش ويٺو آ اڳيان، اهو نعري تڪبير چئي ٿو، توهان هن جي ٻولي سمجهو نه ٿا. هو چئي ٿو نعري تڪبير، توهان سمجهوس ئي نه ٿا. يا هن کي وٺي صفا پڇاڙي ۾ ويهاريو. جي نه ته هي چئي ٿو نعري تڪبير، توهان جواب ڪهڙو ڏيندؤ؟ ٿورو ڏاڍيان يار. مهراڻ سائونڊ پنوعاقل، عبدالصمد سني شيخ ۽ رياض احمد، 0306 27 43 893. جو هاليجي شريف جا مريد گڏ ٿيا هن، الله اڪبر جو نعرو پيا هڻن، اهڙو الله اڪبر جو نعرو هڻ جو آمريڪا جي وائيٽ هائوس ۾ ٿرٿلو مڙجي وڃي. سڀ چئو ٿا الله اڪبر. هڪڙو ته ڪو نعري تڪبير چئي نه. مان نعرو ٿو هڻايان، مان به هاليجي شريف جو مريد آهيان، مان هاليجي شريف جو پانڌي هڻو. نعري تڪبير نعري تڪبير. شان رسالت ختم نبوت شان رسالت ختم نبوت شان صحابه و اهل بيت جمعيت علماء اسلام حضرت هالاجوي حضرت هالاجوي نعري تڪبير. سيدنا ابابڪر صديق رضي الله تعالٰي عنه ٿو چوي، جيسيتائين مان پاڪ نبي امام الانبياء صلي الله عليه وسلم جو چهرو نه ڏسندم، نه ماني کائيندس نه پاڻي پيئندس. خدا جي ذات جو قسم آ سيدنا ابابڪر صديق سائين جي امڙ ۽ اها مائي مسلمان ان جي گلن جي سهاري تي گيلبو گيلبو اچي ڪري منهنجي سائين وٽ جو پهتو. آقا صلي الله عليه وسلم صدقو وڃان ڏٺائون ٿي بيٺو سيدنا ابابڪر صديق رضي الله تعالٰي عنه کي پنهنجي گود ۾ ويهاريو، جنهن جو بدلو هجرت واري رات، ڇو ته ڏينهون ڏينهن مسلمان وڃن پيا وڌندا، دين جو ڪم وڃي پيو وڌندو، ڪافرن کي پيٽ ۾ سور پيو، جيئن هاڻ ماڻهن کي پيٽ ۾ پيو سور پئي، ادا جمعيت وارا وڌي ويا، ديوبندي وڌي ويا، الله الله، ڪافرن پاڻ ۾ مشورو ڪيو، ڇا ڪيون؟ هڪڙن چيو ته ڳوٺ مان لڏايوس، هڪڙن چيو نه نه قطع تعلقات ڪيوس، هڪڙن چيو نه قتل ڪيوس، ابو جهل چيو قتل ڪيوس، 100 ڄڻا هي تلواران کڻي ڪري آقا صلي الله عليه وسلم جي دروازي تي آيا. رات جي وڳلي ۾ منهنجو سائين ننڊ پيو هو، جبريل آيو، الله فرمايو منهنجا جبريل جي رب جليل وڃ منهنجي محبوب محمد ڪريم کي چئو او منهنجا دلبر، هي مڪي جا مشرڪ مڪر ڪري، هڪڙن چيو ته ڪڍوس، هڪڙن چيو قطع تعلقات، هاڻي مڪر ڪري تنهنجي قتل جي لاء آيا اٿئي، اها ڳالهه قرآن ۾ لکيل. الله الله. ڪلمي وارو توهان سڀ ڏاڍيان سبحان الله چئو ته مان الله جو قرآن پڙهان. फरमाईंदा हुआ, إذ يمڪر بڪ الذين ڪفروا ليثبتوڪ أو يقتلوڪ أو يخرجوڪ ويمڪرون ويمڪر الله والله خير الماڪرين. جيڪو ڏاڏيان سبحان الله چوندو مون سان گڏ مديني هلندو. هڪڙي چيو ته قتل ڪيوس، هڪڙي چيو نه نه ڳوٺ مان لڏايوس. قتل جا ارادا ڪري منهنجي سائينء جي دروازي تي پهتا. الله فرمايو منهنجا حبيب هنن مڪر ڪيو آهي، ويمڪرون ويمڪر الله، تنهنجي رب فيصلو ڪيو آهي. سبحان الله. ويمڪرون ويمڪر الله، هنن ڪيو آهي مڪر، تنهنجي رب فيصلو ڪيو آهي پنهنجي بستري تي علي کي سمهار. ابوبڪر صديق جي دروازي تي وڃي مڪي کي الوداعي ڪر. مولا ڪريم مان ڪيئن وڃان، هي ته وڏا وڏا هٿيار کنيون ڪري منهنجي مارڻ جي لاء بيٺا آهن. الله فرمايو والله يعصمک، او منهنجا محبوب تنهنجي جان جو محافظ مان الله پاڻ آهيان. حضرت علي سائين کي سمهاري پنهنجي چادر نه اتي دشمن ٻاهران بيٺا اٿئي قتل جي لاء ايندئي. منهنجي سهڻي عليء نه نه ڪئي، چئو علي علي آ. ها الله جو شير نه نه ڪيائين، جي چويس ها ته مون سان گڏ هل ته گڏ به هلي ها. هتي سمهاري ته دشمن جي منهن ۾ سڄو نڪري ڪري ران جي وڳري ۾. الله فرمايو محبوب واري مان مٺ ڀر، وما رميت اذ رميت ولڪن الله رميٰ، سهڻا واري مان مٺ ڀري ڪري هڻين تون ته چٽيان مان الله پاڻ ٿو. سائين جن پنهنجي بستري تي سهڻي عليء کي سمهاريو، واري مان مٺ ڀريو، ٻاهر جو نڪتو بيٺا، ٺڪا جو مٺ ڪڍايون، وجعلنا من بين ايديهم سدا ومن خلفهم سدا، هي هنيو ٺڪاء ٿي ويو، طوفان مچي ويو. آقا صلي الله عليه وسلم هورڻيا هورڻيا سيدنا ابابڪر صديق رضي الله تعالٰي عنه جو دروازو کڙڪايو، جيء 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 ڪندو نڪري آيو. پاڻ فرمايو ابوبڪر جي منهنجا دلبر جاڳي پيو، آئو منهنجا سائين ننڊ نه ايندي اٿئي، سائين ايندي آ، ڇو پيو جاڳين؟ سهڻا توهان چيو هو ڪڏهن نه ڪڏهن ڪافر اسان کان مڪو ڇڏائيندا، ان رات کان وٺي ڪري اڄ رات تائين مان رات جو ننڊ نه ڪندو آهيان، متان منهنجو سائين اچي وڃي، مان ننڊ پيو هجان. الله الله. حضور فرمايو ابوبڪر جي منهنجا دلبر اها رات اچي وئي آ، سهڻا مان ته ٻارهو ئي تيار آهيان، ائين نه چئين ته به امان کان موڪلائي اچان، نه نه نه، ائين نه چئين ته منهنجا سائين ٻچڙا ننڍڙا هن، نه نه، ٻچا به ڇڏيائين، گهر به ڇڏيائين، ابو امان به ڇڏيائين، چئي منهنجا سائين مان تيار آهيان. الله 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 الله. او ڪلمي وارو مسلمانو دنيا جي اندر توهان کي عاشق وڏا نظر ايندا پر سيدنا ابابڪر صديق سائين جهڙو عاشق ملڻ محال آ. سڀ ڪجهه ڇڏيائين. اڄ توهان سان آيا هونداسين به صلاح ڪري آيا هونداسين ته وڃون ٿا. حضرت سائين وڏن رحمة الله عليه جي ياد ۾ جلسو سائين صديق احمد صاحب رکيو آ. وڏا بزرگ ايندا، الله وارا ايندا، زيارتون ٿينديون. پر دير ٿيندي، صلاح ڪري سيدنا ابابڪر صديق ڪنهن سان صلاح ئي نه ڪئي. چئو نه سبحان الله. نڪري پيو. اڳتي هليا، منهنجي سائين فرمايو، ابوبڪر! جي منهنجا سائين! اڄ سواري هجي ها ڏاڍو ڀلو ٿي پئي ها. چئي ٿو سائين سواري آهي. سائين جن هيڏي به ڏٺو، هيڏي به ڏٺو، سواري ته نظر نه آئي. سيدنا ابابڪر صديق رضي الله تعالٰي عنه هيٺ ويهي رهيو. چيائين ته منهنجا سائين! ابو بڪر صديق جا ڪلهه محمد ڪريم جي سواري آ. سائين کي ڪلهن مبارڪ تي کڻي ڪري جبل 5000 فٽ جي بلندي رسو به ٺهيل نه هو. خدا جي ذات جو قسم کڻي ڪري مٿي جبل جي چوٽي تي پهچايائين. حالانڪه منهنجي سائين جو وزن ڪيڏو آهي. علماء حق، علماء ديوبند، جمعيت علماء اسلام جو عقيدو آهي. منهنجي سائين جي وزن کي نه توريو، پر جي توريو ٿا ته ٻڌو، ترازي جي هڪڙي پلي ۾ ست ئي آسمان رکو، ست ئي زمينون رکو، جبل رکو، وڻ رکو، سمندر رکو، حيوانات جمادات ويهاريو، الله الله ساري انسانيت ويهاريو، حافظ عالم حاجي غازي شهيد هيڏي صحابه جي جماعت 1.25 لک نبين کي ويهاري ڪري الله الله هيڏو آمنه جي لال محبوب ذوالجلال محمد مصطفيٰ احمد مصطفيٰ صدقو وڃانس صلي الله علي محمد صلي الله عليه وسلم کي ويهاريو. هاڻي ڪو ماء جو لال ناهي جو تور ڪري رب ڪريم کي چئو او ڪريم الله، هڪڙي ترازي ۾ ساري ڪائنات ويهاري آ، ٻي ترازي جي پلي ۾ تنهنجو محبوب محمد مصطفيٰ ويهاريو. هاڻي تور ڪري ڏي. اسان علماء حق، علماء ديوبند جو عقيدو، جمعيت علماء اسلام جو عقيدو، جڏهن رب تور ڪندو سڄي ڪائنات جو وزن گهٽجي ويندو، مٺي محمد ڪريم جو وزن سڀني کان وڌي ويندو. اهو ڇا جو وزن هو؟ متان ڪو چوي مولوي صاحب وائس پيو ڪري ته حضور جسيم آهي ڇا ته نه، اهو وزن جسم جو نه هو، اهو وزن ايڏو جو نبوت جو. ڇو نه سبحان الله، محبت سان چئي ڏي نه سبحان الله. قائد سنت گلي بستي تي پهچڻ وارا آهن. مان توهان کي چارج ٿو ڪيان، توهان جي بيٽري چارج ٿو ڪيان، محبت سان چئو نه سبحان الله. اهو نبوت جو وزن هو جيڪو سيدنا ابا بڪر صديق رضي الله تعالى عنه کڻي ويو. چئو نه سبحان الله. ابو بڪر جيڪي ابو بڪر صديق رضي الله تعالى عنه عاشق رسول هو. ٻچا ٻار ڇڏي آيو. حديث آ نه ته ٻچن ٻارن کان وڌيڪ حضور سان پيار ڪر. ڇڏي آيو، ابو امان ڇڏيائين. من والده وولده والناس اجمعين سڀ ڇڏي آيو. ٻڌو، سڀ ڇڏي آيو. هاڻي جان جو آيو وقت. سائين حق ته اهو هو نه ته نبي سائين چوي سان ٿڪجي ته نه پيو آ، پر حضور کي پيو چئي يا رسول الله توهان ٿڪجي پيا هوندؤ، توهان هتي ويهو ته مان توهان جي لاءِ اندر بسترو ٺاهي اچان، انتظام ڪري اچان. اندر ويو. هاڻي اندر الائي غار جي اندر الائي نانگ بلائون الائي ڇا، پر سيدنا ابا بڪر صديق رضي الله تعالى عنه کي پنهنجي جان جو خطرو نه هو. اندر ويو، سڄي غار جي صفائي ڪيائين. سڄي غار جي صفائي ڪري سوراخ هن کي پنهنجي چادر مبارڪ جا ٽڪرا ڦاڙيندو، پٿر ڏيندو، سڀ سوراخ بند ڪري ڪم لهي ويو. ڪپڙي جو هڪڙو سوراخ رهجي ويو. هاڻي کڙي ڏيئي چوي ٿو سهڻا اچو توهان جو بسترو تيار. الله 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 الله. آقا صلي الله عليه وسلم آيو، سيدنا ابا بڪر صديق سائين جي گود ۾ سمهي پيو. اکيون ابو بڪر صديق جو، چهرو مديني جي مير جو، ويٺو پيو زيارت ڪري. ڪڏهن اکين مبارڪن ڏي پيو ڏسي، ڪڏهن چپڙن مبارڪن ڏي پيو ڏسي، ڪڏهن چهري مبارڪ ڏي پيو ڏسي، ڪڏهن سيني سيني مبارڪ ڏي پيو ڏسي ۽ منهنجي سائينء جي چهري جو بيان، اکڙين جو بيان قرآن ۾، ما زاغ البصر وما طغي، منهنجي سائينء جي چپڙن جو بيان قرآن ۾، ولسانا وشفتين، منهنجي سائينء جي چهري جو بيان قرآن ۾، والضحي والضحي والليل اذا سجي، منهنجي سائينء جي وارن جو بيان قرآن ۾، منهنجي سائينء جي سيني جو بيان قرآن ۾، الم نشرح لڪ صدرڪ، الله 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 الله، او جمعيت علماء اسلام جا ڪارڪن، او موحد، او توحيد پرست، خدا جي ذات جو قسم هن قرآن جو مطالعو ڪيو، حضور جي سڄي زندگي قرآن ۾ لکيل، اخلاق جو بيان قرآن ۾، نبوت جو بيان قرآن ۾، رحمت جو بيان قرآن ۾، هجرت جو بيان قرآن ۾، معراج جو بيان قرآن ۾، اصحاب جو بيان قرآن ۾، اهل بيت جو بيان قرآن ۾، بيبين سڳورين جو بيان قرآن ۾، الله الله، سڄي زندگي آقا صلي الله عليه وسلم جي هن قرآن پاڪ ۾ لکيل، سيدنا ابابڪر صديق جي گود ۾ منهنجي مٺي محمد ڪريم جو چهرو ائين پيو هو جيئن رحل تي کليل قرآن پاڪ پيو هجي. ويٺو به زيارت ڪري، ڏنگ ڏنگ تي ڏنگ، ڏنگ تي ڏنگ. الله اڪبر. سيدنا ابابڪر صديق چيس، او بر جي بلا، اسان سان جنگ ڇو جو ٿي اٿئي؟ اسين مسافر آهيون، موٽي وڃ. آپ غلام ناهيان، ڪٽي خور ناهيان، ٻچا ٻار ڇڏي آيو آهيان، ابو امڙ ڇڏي آيو آهيان، وطن ڇڏي آيو آهيان، گهڙي کائي وڃ، تنهنجي حوالي آ، چرندم ڪو نه، توکي خبر ناهي منهنجي گود ۾ ڪير ستل آ، نظر ڪر ته 1.25 لک نبين جو امام ستو پيو آ. عاشق رسول سيدنا ابابڪر صديق پيار ڪيو، صحابه سڳورن پيار ڪيو، او ڪلمي وارو، خدا جي ذات جو قسم آ، مديني جي مير فرمايو، المرء مع من احب او ڪما قال، پاڻ فرمايو جنهن جي جنهن سان محبت هوندي اهو انهي سان گڏ هوندو.